Ben, donc, مرحبا بكم de nouveau. On revient donc. Donc, مش باش نقعدوا برشا في صافي اكسرسيس هذا قصير مش باش نشدكم برشا. Donc, juste avant de commencer, donc je vous rappelle أن هنا donc عملنا l'arithmétique, cours et exercice d'application avec un exercice de synthèse. عمل les équations différentielles cours exercice وهنا الكونيك donc ذكرنا بالexercice donc تقريبا البارتي كونيك والاريثميتيك وليزيكواسيون ديفرونسيال نقولوا عملناها على الاقل عندنا ما نخدموا وان شاء الله حتى واحد كي يرجع بخير واسرع. دوتون بلوس قلنا باش نعاود نرجعوا لاريثميتيك. عندكم السيري 11 السيري 13 سامحني في السيت موجوده فيها برشا اكزرسيسات نتاع اريثميتيك. اخدموا وتو نختار انا كل اكزرسيس دونك نصلحوا مع بعضنا هنا. اتو نقول لكم بلوتار ما نخليكمش وقت تبدا عندكم فيزيك ولا سيونس نحاول ديما ما نخليش انكمبرمون نبعد عليكم شويه مش فرد نهار. باهي الوغ دونك نرجعوا للاكسرسيس نتاعنا. باهي دونك هنا عندنا الام دو كوردوني اكس يغريك. ديما واحد يجاوبني تسمعوا فيه هكا ولا؟ Oui. Bien. Alors, C est l'ensemble des points M de coordonnées x, y tels que 4x fois la valeur absolue de x plus y carré moins 16x moins 20 égale 0. Montrer que C est la réunion de deux parties de deux coniques à déterminer. Ben, alors, nous avons l'équation de C. Donc, M de coordonnées x, y appartient à C équivaut à. Ben, alors, on a deux cas. C'est que ou bien la valeur absolue de x égale à x, ou bien la valeur absolue de x égale à moins x. Donc, je vais prendre deux cas. Équivaut à 4x carré plus y carré moins 16x moins 20 égale à 0 avec x positif, ou moins 4x carré plus y carré moins 16x moins 20 égale à 0 avec x est négatif. واضح يظهر لي؟ باش نخدم واحدة بالواحدة. نبدأ بالأولى وكيك نذكروا شوية لي فاكتوريزاسيون بارسيال كيفاش نعملوهم في الكاد دون إليبس في الكاد دون هيبربول. دونك فرصه اخرى باش نرجعوا اون سونترين على اتروفي ليكواسيون ريدويت. دونك الاولى 4x كاري بلس y كاري موان 16x موان 20 ايغال 0. دونك هنا ناخذ 4x كاري موان 16x مع بعضهم. On met le coefficient du x carré en facteur اللي هو 4. دونك تعطينا 4 فاكتور دو x كاري موان 4x. دونك y كاري ما فماش مع y دونك بلس y كاري موان 20 ايغال 0. ناخذ اللي داخل بارونتيز نعملوا فاكتوريزاسيون بارسيال x carré moins 4x, ça donne x moins 2 au carré. Z à 4, donc on retranche 4. Mais c'est le crochet d'Aïdima. Sinon, vous allez faire une faute de calcul. Équivaut à, on développe 4 facteurs de x moins 2 au carré, plus y carré, de moins 16, donc plus 20, moins 16 ou 20, donc les 20 plus 16 égale 36. Finalement, on fait apparaître le 1, donc on divise par 36. Ça va donner donc x moins 2 au carré sur 9 plus y carré sur 36 égale 1. On obtient bien l'équation d'une ellipse. Le centre manche haut, comme vous le voyez. Donc, ça C1D est une ellipse de centre oméga de coordonnées win s'annule, des s'annule fait 2, ou des s'annule fait 0. De coordonnées oméga de coordonnées de 0. Dima, le minimum des choses, on donne le centre de l'axe focal. Donc, on met, les éléments caractéristiques, تعرف la forme. Ben, A au carré égale à 9, donc A égale à 3. Ou B au carré égale à 36, donc B égale 6. Vous voyez bien que A est inférieur à B, ce qui veut dire que l'axe focal est oméga J. Passons à la deuxième équation. Moins 4x carré plus y carré, moins 16x moins 20 égale 0. Vous voyez bien que, si on suppose que c'est une conique, donc on trouve qu'une ellipse, A ou B sont du même signe. Ou si on suppose que c'est une conique, donc A ou B vont être de signe contraire, donc on trouve qu'une hyperbole. كالعاده ناخذ موان 4x كاري و 16x لي زيكس مع بعضهم اي اون مي من غير ما تخمم حط لو كوفيسيون دو اكس كاري اون فاكتور من غير ما تغزر هذا شنو تحط لو كوفيسيون دو اكس كاري اون فاكتور حتى كان لقيت هنا 2 فبقعد 16 لقيت 2 مش تحط 2 اون فاكتور لا تحط موان 4 اون فاكتور تقعد لك هنا ان دومي ايش عندك فيها دونك تحط لو كوفيسيون دو اكس كاري اون فاكتور تير فاسون داخل بارونتيز القديم اكس كاري هنا مش حاجه اخرى دونك ميتون موان 4 اون فاكتور تقعد اكس كاري بلس 4x et puis plus y carré كان جات مع y carré y تعمل نفس الحكايه مش مشكل فوالا دونك نحلوا الكروشيه نتاعنا
ديما الحاجه بصفه عامه الحاجه اللي تخاف لا تنساها وتعرفها مهمه ابدا بها هي. معناتها انا نخاف ننسى كروشيه نحط كروشيه فارغ ما يصيرش ولا اشتري كروشيه وبعد مش نكتب في الاخر نحط كروشيه ننسى مثلا. باهي دونك هنا تقعد x carré plus 4x نعمل فاكتوريزاسيون بارسيال دونك تعطينا فورم كانونيك x plus 2 au carré et je tranche 4. En développant تولي moins 4 facteur de x plus 2 au carré. Alors moins 4 fois moins 4 تعطينا 16 وهذه 20 donc 20 moins 16 تاخذ هنا 4. Et puis qu'est-ce qu'on fait? On divise par 4 باش تاخذ ديما 1 هنا. En divisant par 4, donc voilà ce que donne moins x plus 2 au carré plus y carré sur 4 égale 1. Vous obtenez l'équation réduite d'une hyperbole. دي أصل sur 1. Sur 1. Vous voyez que ça, c'est une hyperbole. هنا moins وهنا plus. Donc, c'est une hyperbole. Le centre هو oméga ديما وين s'annule هذه في moins 2 وهذه s'annule في 0. Donc, هنا oméga prime plutôt. C2, c'est une hyperbole de centre oméga prime de coordonnées moins 2, 0. L'axe focal بالنسبة للhyperbole تعرفوا بالforme de l'équation moins mal x ou le plus mal y. Donc, c'est l'axe focal هو oméga prime j. Mais attention. هذه بالنسبة للإيكواسيون هذه. أما راهي معها شنو هي؟ معها x positif. X positif, c'est l'équation d'un... De quoi? L'équation de X positif. Je me comment? L'équation à droite, ta conique, ta chenille. L'équation d'un... Je m'attends X positif, qui te un point M de coordonnées XY, mais tu as ta condition à Y, لكن ينبوز عليك انه x يكون بوزيتيف. وين باش يكونوا لي بوان ذوما الكل؟ يعني جو متر comment ça donne quoi? Un demi-plan. Un demi-plan. Plan, demi-plan, oui, demi-plan d'équation x positive. Et il y a l'intersection. Donc, il y a l'intersection de la conique C1, de l'ellipse C1, avec le demi-plan. L'intersection d'une conique avec un demi-plan, donc ça donne une partie d'une conique. Donc, je dois lisser le كل في كل. Ben, nous قلنا O ولا تبع في الفلاش ولا؟ Ben, O هي شنو؟ Union ولا؟ Donc, C, c'est la réunion. C'est la réunion. Ou l'A, c'est l'intersection. L'intersection, l'intersection de l'ellipse avec ce demi-plan, t'as qu'une partie de l'ellipse. Ou l'intersection de l'hyperbole avec ce demi-plan, t'as qu'une partie de l'hyperbole. Ou bien, O. Donc, je dois lisser le cours sur le décassé, la réunion de la partie de C1, la partie de l'ellipse C1, située dans le demi-plan d'équation X positif. Et réunion, machin. Mais la partie de ces deux, la partie de l'hyperbole située dans le demi-plan X négatif. Voilà. Voilà ce qui donne graphiquement. D'abord les graphiques. Ben, d'abord les flèches. Je te dis en pointé ou là. هذيك هي l'ellipse C1. هاك السنتر بتاعها السنتر بتاعها شنو؟ اوميجا de coordonnées 2 0. كيك ولا؟ انظر للسومي. الA قداش هنا 3 ولا؟ والبي هي 6. دونك شو يكون للسومي؟ 3 0 moins 3 0 0 6 0 moins 6. ben تقول لي شباب ماش 3 0 هذه تمولي نحكي فيه فانا روبير عندنا كي نقول 3 0 moins 3 0 0 6 0 moins 6 هذاك في روبير اوميغا اي جي. دونك تمشي بارابور روبير اوميغا اي جي او اوميغا. هاي اوميغا احسبوا معي هذه 2 راهي 2 هذيك. اوكي دونك هاي دونك قاش قلنا هنا 3 0 moins 3 0 0 6 0 moins 6 هاي 3. هاي الاوميغا بارابور اوميغا 1 2 3. من هنا moins 1 moins 2 moins 3. هذه 0 6 وهذه 0 moins 6. سي بارابور اوميغا اي جي. ولا تردون في الريبير او اي جي على رواحكم وقت في الريبير ويجي فيش حتى مشكل. المهم سا سي ليليبس. اني ليبربول يحكي عليه. هاي ليبربول يحكي عليه. سي دو برونش. او السنتر بتاعهم هذا السنتر. او موان 2 0 او موان 2 0. انظر السومية هنا. هنا الاو كاري قداش الاو كاري هنا؟ قداش الاو كاري؟
هذه يصير شنو؟ هذه يصير شنو اصلا؟ تصير 1. دونك الا او كاري هي 1، دونك الا هي 1 والبي او كاري هي 4، دونك بي هي 2، دونك الا هي 1 والبي هي 2. لي سومي بالنسبه للبيربول السومي ما عادش 4 ولاو زوز، يا اما ا 0 موان زا 0 ولا 0 بي 0 موان بي. هنا اللاكس فوكال هو اوميغا بريم جي، يعني 0 بي 0 موان بي، دونك لي سومي يوليو 0 2 0 موان 2 0 2 0 موان 2 بالنسبه للبير اوميغا بريم يجي. هاي بالنسبه للبير هذا هاي 0 2 و 0 موان 2 هذاك البير 0 2 0 موان 2. Donc petit b à l'aide de θ, لحظه بربي خاطر à l'aide de θ la distance m' OM' est le deuxième point d'intersection de OM. Ben. تسمع فيه بالكدا توا؟ تسمع فيه ولا؟ اوكي. ben donc نكمل. ben احنا باش ناخذ هنا باش ناخذ la partie de l'ellipse située dans le mi-plan x positif. اي l'ellipse fait partie dans le mi-plan x positif ou partie dans le mi-plan x négatif. ناخذ la partie située dans le plan x positif. تعطينا كان بارتي هذه برك وتتنحى البارتي اون بوانتي. بالنسبه للبيربول ناخذ la partie située dans le mi-plan x négatif من هنا، دونك تقعد كان البارتي هذه والبارتي هذه ويتنحاو les parties en pointé. Ce qui donne comme réunion la forme que vous voyez là. Voilà. Et voilà. Et voilà. Ça, c'est la courbe C. متكونة من réunion de deux parties de deux coniques. Je passe à la deuxième question. Soit à un point où chacune des coniques coupe l'axe OJ. شفتم les deux coniques نحكيو عليهم ils coupent l'axe OJ في نفس les points هنا في deux points. وين تقص الهاش C2 وين تقص C2 l'axe OJ وين تقص C1 l'axe OJ نفس les points. علاش قال لك 1 بوان 1 خاطر فما زوز، فما هذا وهذا زوز، دونك باش نختار واحد منهم. soit un des deux points où chacune des coniques coupe l'axe OJ. Montrer que les coniques C1 et C2 ont la même tangente en A. هنا هذه التونجونت هنا ولا هنا بالنسبه لي دو كونيك شكون هي نفسها. اول حاجه on va déterminer les coordonnées de A. Là c'est quoi? C'est l'intersection de chacune de ces coniques avec l'axe OJ. يعني le point A موجود على l'axe OJ. Ça veut dire que son abscisse égale 0. Donc ناخذ x égale à 0. Pour x égale à 0, ça c'est parce que A appartient à l'axe OJ. ناخذ x égale à 0. ونمشي نعوض في الكونيك C1 ولا C2. نعوض هنا تو كور وين تحب انت. عوض وين تحب انت. عوض x بالزيرو. عوض هنا x بالزيرو في السي الكل. هاي تعوض هنا والا تعوض هنا ولا تعوض هنا كل مش هتعطيك لا ميم شوز. به الور عوض اكس بالزيرو هذه وهذه، اش تقعد لك تعوض اكس بالزيرو هنا وهنا، تقعد لك y كاري موان 20 ايكال 0، y كاري موان 20 ايكال 0 يعني y كاري ايكال 20، دونك y ايكال بلوز او موان راسين دو 20 يعني بلوز او موان 2 راسين دو 5. دونك فما دو بوان d'intersection de la conique C, c'est-à-dire l'intersection de C1 et C2 avec l'axe des ordonnées. Le point lourd est 0, 2 racine de 5, point C est 0, moins 2 racine de 5. Donc prenons par exemple le point A de coordonnées 0, 2 racine de 5. Maintenant, juste نذكروا كيفاش ندوجوا tangente. فرصة donc باش نذكروا كيفاش ندوجوا tangente خاصة إذا ريبير réduit موش أو يجي كيما هنا. Alors, donc on va déterminer T1 c'est quoi? T1 c'est la tangente au point A بالنسبة ل C1. و T2 هي la tangente كيف au point A تبقى بالنسبة لل C2. بالنسبة لل T1 كيفاش نطلعوا l'équation de la tangente à C1 هاي C1. هاي C1 هذه C1. شو l'équation réduite هاي؟ هذيك C1. كيفاش نطلعوا l'équation de T1 l'équation de la tangente. Alors إذا تحب تطلع l'équation de la tangente ترجع الفورم ريدويت القطه الاخرانيه دي دون روبير او يجي انسى روبير اوميجا يجي. هنا خاطر ما عملناش شونجمون كناش خاطر ما حسيتش به كناش نعملوا بوز جرانت اكس كذا لما تخش جرانت اكس جرانت جريك تقول لك حرب في الروبير هذا ورجع في الروبير الاخر وحول الكورني ذوما في الروبير هذا. لا ارجع طول ليكواسيون ريدويت في الروبير نتاعك او اي جي روبير اصلاني هي هذه اخر حاجه وصلت لها هنا قبل ما تعمل شونجمون دو فاريابل وخذ ليكواسيون دو تونجونت من غاديكا. دونك اكس موان 2 كاري شنو ترد؟ ترد x0 moins 2 fois x moins 2 تنحك الكاري و y كاري شنو ترد؟ ترد y0 fois y y0 fois y. فوالا
والباقي ما يتبدل حتى شيء. هذه 9 وهذه 36 وهذه 1. فوالا. دون دوزيام طون شو تعمل؟ تعوض x0 y0 par les coordonnées du point de contact هو الA. يعني tu vas remplacer x0 par 0 قعدت moins 2 هنا. Et tu vas remplacer y0 par 2 racines de 5. Voilà. À tout calcul fait, vous allez trouver cette équation. Monsieur, le T2. Ni j'ai pas l'équation de T2. J'ai pas mais T2. L'équation C2. Mais l'équation C2 réduite TD. Moins x plus 2 au carré plus y carré sur 4 égale à مغاديك. تخليها هي بيد الفورم. Juste نحي الكاري تحلو. تولي moins ما تنساش الموان هذيك. والx plus 2 au carré تكتبها x0 plus 2 fois x plus 2. يعني كان يدير grand x au carré تكتبها grand x0 fois grand x. و petit y au carré تكتبها y0 fois y كالعاده تعوض x0 y0 pour les coordonnées de A. Donc عوضنا x0 بالزيرو قعدت هنا moins 2 وعوضنا y0 بالدو racines de 5. Donc vous faites le calcul, vous allez trouver la même équation. Voilà. هذا هو دونك اخترنا 4 اكزرسيس. شفتوا 4 اكزرسيس. دونك الاكزرسيس الاولاني لخصوه علاش يحكي كيفاش كي يعطيك دي زيليمون كاركتيرستيك جيومتريك بالنسبه لي بيربيت كونيك يعطيك زيليمون جيومتريك كيفاش تطلع ليكواسيون كو سو سوا اون بوزون ليكواسيون من الاول اذا نجموا اذا نعرفوا السونتر هذاك سينو نخدموا بالفورم جيومتريك اذا ما نعرفوش السونتر. بار كونت لازم نعرف وقت الفويي والديريكتريس والاكسنتريسيتي. دونك هذا بالنسبه للاكسرسيس الاول. بالنسبه للاكسرسيس الثاني الثاني نسيت انا الثاني هو لا اله الا الله محمد رسول الله. الثاني اللي فيه كيفاش تلقى اير اون فونكسيون دو تيتا. دونك يعطيك ان بوين دو لا كونيك يسمي لك لا فيكس نتاعو زد اير اكسبونسيال تاع يقول لك طلع لي اير اون فونكسيون دو تيتا. دونك كيفاش تطلع اير اون فونكسيون دو تيتا كيفاش بار كونسيكون تجاوب على اون كيسيون دوبتيميزاسيون من نوع مينيمال وماكسيمال. بالنسبه للاكسرسيس الثالث هذايا سي بلوتو اونترينمون دونك على التفكير في كيفاش نطلع من الفورم جينيرال فورم ريدويت والتونجونت وكي تبدا عندي مشكله صغيره كيما فالور ابسولو دونك جو فاي بيان كون بو سون ديباراسي. بالنسبه للاكسرسيس 4 شفنا دونك خاصه كيفاش نطلعوا اكسرسيس فيه شويه اناليز رجعنا فونكسيون ديفيني بار انتجرال كيفاش نستغلوا الانتجرال باش نطلعوا لير دون اليبس. فوالا دونك هذا هو. Je vous remercie pour votre attention. Est-ce qu'il y a des questions? S'il n'y a pas de questions, donc نقول لكم شيء طيب. Est-ce que vous avez des questions? شو عندي كيستيون على اول اكزرسيس عملناه جست وجدت في مخي على اكسومي اول واحد. انت اكسومي اللي قلت لنا ما نجم نطلعوها كل شيء بالجيومتريكمون. السونتر ولا السومي؟ السومي شنو السومي؟ السونتر بس السونتر. اي ليه حتى فما شكون زاد قال اسكو نجم نطلعوا السومي نتاعها وبعد نشوفوا قل اسمع قل لي الكلمه بالكدا معناتها السومي ولا السونتر باش نعرف نتبع. نطلعوا الواحد السومي نطلعوا السومي وبعد نشوفوا منها كيفاش تطلع السومي. اعطيني كيفاش تطلع السومي في اي كا من هذوما مثلا. لا لا نحكي على ثالث كا ما نجمش نطلعوا السومي. اعطيني فازي اعطيني. هذيك المشكله. هذيك المشكله. هو يعرف الشعب راهو يعرف الشعب يعطيك الحاجه اللي حشك بها وما يعطيكش الحاجه اللي ما يخليكش. دونك هنا عطاك فويي ان فويي مش كيما هنا زوز طلعت بهم السونتر هذاك فويي برك وعطاك ديريكتريس واحده وعطاك ليكسونتريسيتي. كيفاش طلع السونتر ولا السومي؟ باش طلع في بالي باش طلعها من الليكسونتريس كيفاش؟ اعطيني كيفاش. لا انا قلت عندي السير منها. داير خلينا نقول لك حاجه بور تيرميني. البارابول تختلف على الاخرين زوز انه كا بارتيكولي على الاخرين زوز. كيفاش البارابول؟ شفت السومي نتاع البارابول سومي هاي ولا ايوه والفويي والديريكتريس. الديريكتريس والفويي يجيو سيمتريك بارابور او سومي صحيح ولا؟ اي معناتها بار اكزومبل اذا السومي هو 0 0 تخيل معايا السومي لوريجين 0 0 والفويي جاي على اليمين 1 0 ديريكتريس وين تجي في الموانزه صحيح ولا؟ اي دونك يعطيك زوز من هذوما تنجم تطلع الثالثه فاسيلمون حتى بجرافيك صغير.
عطاني السومي والفويي نجم نطلع ديريكتريس، عطاني ديريكتريس والسومي نجم نطلع فويي، هكا ولا؟ بينما في الهيبربول وفي الليبس كان ذكروا قلنا راهم لي سومي، تعرف شنو السومي يجيو لي باري سونتر، ذكرها ولا؟ اي لو اف كذا وكل بوان كا دونك الي كازيمون بس انتوما امبوسيبل باش تدخل في المتى هذايا. دونك ما تكسرش راسك برشا، لي 3 كا اللي عملناهم تقريبا يلخصوا لكم اللي يحشكم به. نعاود نذكركم انه في البارابول vous travaillez directement كي يعطيك دي زيلمون جيومتريك كيما هكا vous travaillez في البارابول ديريكتومون بالفورم جيومتريك ساهله وما فيها حتى شيء. وقتاش تخمم تخدم هكا ولا هكا في الهيبربول وفي الليبس كان ترى انهم لي دوني يعطيك السونتر كو سوا او ولا غيره، دونك تخدم تو بوز ليكواسيون خير لك وتطلع الا والبي فاسيلمون. اذا ريت انه الدوني ما يعطيكش السونتر دونك فو ترافي جيومتريكومون، وانت تعرف اذا الدوني ما عطاك السونتر تقول بكش السونتر مخبي ولا كذا، راهو كان عطاك فوي وديريكتريس واكسونتريستيك عطاك منظومه ثلاثه، راهو حاب يقول لك انطلق في الفورم جيومتريك. واضح ولا مش واضح؟ اي واضح. يعطيكم الصحه. باهي سامحونا دونك على طولنا شويه اليوم، ان شاء الله دونك في مناسبه اخرى كي نحضر لكم. نحاضر انا نلقاكم ماكم متفرهدين شويه، تقص عليكم قرايه شويه، نبعد شويه على الفيزيك والسيونس، دونك نعملوا دي سيونس دو كوريكسيون ديكزرسيس داريتميتيك. وهكا بحث بعضنا، اذا نحبوا نعملوا حاجه اخرى نعملوا حاجه انتم والجهد نتاعكم، ما نحبش نكثر عليكم، نجموا نقدموا اكثر كي تحبوا كما تحبوا انتم. كان عندكم كان واحد يحب هكا ملاحظه ولا حاجه، ولا سواء على شنو تحبوا نعملوا شنو تحبوا كذا، على سواء على الطريقه نتاع القرايه اللي بيناتنا، اذا فما حاجات باش تصلحوني فيها تحسنوني فيها كذا كذا، مثلا انتم نجم تكلموني ديريكتومون ولا عن طريق الايميل ولا اي حاجه. دونك جو سوري رافي بالنسبه لي ريكومونداسيون تاعكم. ميرسي بوكو اي ا بلو تار، ربي ينجحكم ربي يجيب في الصواب. ميرسي مسيو، شي طيبه. شي طيبه، ميرسي. ميرسي بور توس.